Nesteîn. Wethanî menqûsun. الثاني مبتدا منقوص dibe xeberî. Mîsala ê menqûs wekî çi? Wek الثاني. Weka الحكم بالمثال. السنة الثاني. Yani dey carek do dijwer gelek cara di îbarê xwe de subhanallah mîsalê jî dide îfadekirin carna meriv pê dihise tê carna meriv nehise dîqata meriv nakişî. A wek الثاني. Ê menqûs. Mesela. Dê wek belkî ha ew ji me tu nebe jî walla te yê sûra musenifa were te dî paşê te'lîq cî muheşî tên şarih tên te dî divê murad ev be yani. Mîsala wî qadî mîsal ew ka vana meselê meşhûr in, mîsalê meşhûr in. Wek es-sanî. We thanî ê sanî kîja ye? Got wehuwe lezî kel murteqî. Ew ê ku bîna murteqî tê el murteqî mekarîma. Me derza do da derbas. Ha el murteqî mekarîma. Ê fel ewwelu bû wek ê el Mustafa. Erê kalê min. Û ê di doya ev e, Wehuwe lezî kelmurteqî. Heçî wan îsmê ku bîna murteqî. Îrteqa yerteqî. Esanî jî wek murteqî ye ne? Bê tereddud. De ku wek wî bin di kurd de wechê şebehê. Fî kewnî axirîhî yaen xefîfeten. Di kewna axirê ti demîrê a axirîhî. Dikarî rac'ê bi bal murteqî va bikî. Feqet xweşik ku tu va ellezî va bikî. Ellezî kel murteqî. Di kewna ê ku wekî murteqî ye, he, ku di axirê wî de, di kewna axirê wî de ku yakî xefîf e. Û dikarî raceyê bal murteqî ba jî bikî. Kîca jî bikî caiz e. Tamam bavê? De wekî murteqî ye di vir de ew. Di kewna axirê wî, wî. Wî tiştek wekî murteqî. Erê kalê. Ew jî bû wek murteqî. Weya xwe ta tey wekî murteqî ye di kewna axirê murteqî da ku ya ye. Ev ya pir teşbîhê nade nîşandanê. Qenaeta min e ku racihê bi bal ellezî va be çêtir e. Ji xwe murteqî bellî ye yanî. Divî ku wa ya ye. Ema ê din zikir nekiriye. Ê di vir de kewna axirê wan jî ya ye bîna murteqî. Dewê rak me fîl axir bêj darê am bike nigar her dêj bizekin. Neka ne axir Ê ya dîsa elîf lam ew ê îwe deş peş mudaf îleyhî ba. Neka zirbal her diya. Naxêr. Axirê her diya. Axir am be. Ê we ça îbham tê de çêdibe. Ev ya bi wek tarîf. Tarîf, tarîf, tarîfa însanî. Tarîf mebnîye li ser wuduhê nekalê. Elfazê tarîf de gerek wadih be. Îbham tê de ne meqbûl e en az. Tamam? De bêje ez cewaba te bidim. Ama sual bike. Lê gavê te got el axir. Ka hî hima ela bû şibhe. Ê Mebnayê tarîfa jî me got li ser wuduhê kalê. Ma ne hewce bû talib wer bêje. Çê bû? Kewna axirî de ku ya xefîf hebe. Ku got ya xefîf, îhtîraza ji ê wek merdîyûn wan a kir. Ewana ya muşedded. Bû kalî. A ya xefîfeten lazîmeten. O lazimî be. Ew îhtîraza ji çi kir? Esmayê sîtte. Di halê. Cerre tenê ye. Ha ha. Ew ya hanê tedî ne lazim e. Jê der. Belê. Aha. Ew jî îtîraza ji wir. Got tîl ve kesretê Kursiyun. Hemen vaka bir. Kursiyun. Tîl ve kesretê. Tedî îtiraz dike ji vê sêdan. İtiraz dike ji vê. Zabiyin. Zabiyin. Tedî ji dî hewiya hen ya. Tê gotin Biraber. mesela pişt kesir ditin. Naxir. Lema îtiraz. Kursiyin bi adil ber derket. Qeyda belê derket. Derdexin jî. Bes merdiyin û he kursiyin. Ew bi wir derket. Tişkî ku derê icab nake carka dinê em guhê derxin. İğrar müteahhir la Abi öyle Aynı. Ve akıl, mantık hemele murad. Belê. Care evet kursi merdi Derket. amana xafifeten ji ber derxist. Belê. Ê derket ew. İcabî kemê li ser derxist nake. Belê. Tiştê derkeve çawa wê carkan derî. Belê. İyi ew kê da digot. Şerha awamil çi? Sa'allah Sari. Xarici. Fazla istisna. Belê. Faham kir? Belê. Ya derket verdi. Çawa carkan der. Ama çi? Evet. Ba'de sükûnê. Ewan ez berda. Tilwe kesretên nime ê ku tilwe sükûnî. Ê wek zebiye ku tilwe sükûnî ne wan ez berda kir. Çê bû? A ê ku vî şeklî ve kalê min menqûsun. Lafzê menqûsun ismu mef'ûl neqese yenqus. Belê. Erê neqese hem lazimî jî tê hem müteaddî jî tê gelî. Bu Belê. أغلب متعدي. ونسبه ظهره. هذه قالبة. Belê. ها منقوسة أضحالك ونسبه ظهره. ياجي منقوسة أما تبي أبو نسبه ظهر أما كل عطف سن منقوسة ما به. Belê. لكن وين شاغي عطف جملة شد بس مفردة يعني. أو دلوم جهية. ما شيء مربك حال. لحال جميلة منقوسة. والثاني منقوص ها بحالك ونسبه ذهب اما نخوشه ها معنى نخوشه وجه Belê. ها ماتش عطفة بسر منقوص براك عطفة جملة لسر مفرد اه ونسبوي ظاهر بكالي ها ممكنة بس ما بو منقوصة ونسبه ذات اجا ابتداء ان خوش ابتداء كي شما مهار بك تبعية تشكل من والله إنسان حر بحر إنسان كلمة جبرة حر بالكلمة Belê. تبعيات مو مقبول Belê. ابتداء ونصبه ظهر على الياء نصبه ايوه كبيابه Belê. نصبه ظاهر دبا بشيء ايوه الشرح الخطري وانضش Belê. ولا كان Belê. ها رأيت القاضية مثلا Belê. لن يقضي اليوم يوم ساسو علي بكرتي رأيت القاضية تقول بو Belê. آه. شما نسبة ظاهر دبي قولي خفته ليش بك فتحة خفيفة كان يا حقا يعني سبب أنا استعمال عربي يعني Belê. مثلا خفته شدتها براحتيش زبان دبي نه كضمي كنت ليفا خوشي بيرا Her de لا böyle. مش دربا ليفا ها Belê. أبيض مثلا ها ميدان ها. قد دخل لما تبع تنا كرشي ايه تصحيح معلمي تصحيح الحروف المرة يعني إيه. النبي اما ورد شي بوشي Belê. اما ورفعه ينوى ينوى اي يقدر قال من شخو إشارة كلكم مراد بنيتي بمدة تقديم أما شنو احتياجي بار تفسير بعدين تقديم معنى باللفظ لفظ شيء حسبي Belê. المقدرة تقول معناه باللفظ لفظ منويسة معناه بلفظ. Mana? Belê sirf feraza em çê dikin em bên ava. Niyeten em bên ava. Tamam kalê min. Ê ev ya îja lefz jê re heye. Loma mecbûr ma bên tefsîra yunwiya bike bi yuqeddem. Çêbû inşallah. Ve raf'uhu yunwa. Ebu Talib dibê eşare bi hada tefsîr e ila enne teqdîde binê ce'lul lefzî mehzûfen ve niyete kewnul me'na bila lefzî la tehqîqen ve la teqdîren. Dizanî ew menwîyyun me'ehu kezalîke. Ez ne şaş bim li wê de jî qala ku niyet bi çi tê me'nayê Ebû Talibê dîsa qal dikir karî. Çêbû? Ê welemma kane lil hereketî ev herekat vir de dexlun fil lefzî hê me got dexla wê heye feyenbexî en yuebber an hezfiha bitteqdîm heqê wê ew bû çimkî bû me'na bil lefz were me nemûna la bin niyye ê ê madem wisa ye fen niyetu huna bi me'na teqdîrî İnşallah çêbû. Ala kulli hal dirû ji vî ilmê. Teqdîm mana bi lefz, niyet mana bê lefz. Ha fereziye ha. Yani itibar insan hema bê awha ye. Wî haletî ispat bike. Çêbû. Manewî. Çêbû. Ey yuqedderu fîha tê teqdîrkirin tê de sebeb, illet golî thiqelî demmeti alel yaî. Ji bo giraniya çi? Erê giraniya demmê li ser yaî. Çi yanî me di hikmetê wî de jî bifikire te yê dibe mutewellidê ji du kesra ye ne? Kesre mana jêr, şikestî, li jêrê, bi îhtîmal mana xwe lugewî. Diravî ji jêr demme jî tê girtin. Diravî ji jêrê herî bigirî ev ya hinkî tên ser ziman giranî tê de çêdibe kar. Divê ew jî loma gotê ji bo ku giran e li ser ziman. Oldu babo. Ha birê illet istisqal ha. Carna ne zuhur illet teazzur e mimkun nîne. Carna jî ji bo istisqal e karî. Eja ev ji bo giran e. Ev ref'e, cerre ku zahir nabin li ser îsmê menqûs Erê ji bo îstîsqalê ne ku mana îlla mumtedi'e te dî bi wê manê. Ne bi wê manê. Giran e ê ereb ji talibê texfîfê ne anîne çawa kirine ê teqdîr kirine. Halê cerrê ew e. Ev jî berda. Îja divê welew qeddemehu alel mexsûrî kane ewla. Ya me em sera bi. Pardon afwan. Uzun tamam. Keza eydan yucer. Keza keza dedi bina takdira raf'awi keza bina takdira raf'awi eyden yucer. Eyden muqadder tê. Ya işte keza Wekî ref'ê, binî za îşaretê ba ref'ê kenê. Za keza bîna ref'ê eyda yanî yuqedderu tê teqdîrkirin eyda bîna teqdîrê yucer tê mecrûr. Her mana îbare we me tê da ji xwe bira Sûretê wî di zêhna we de derbas be. Keda bîna ref'ê eyda yanî yuqedderu ew jî dîsa pê eyda li wir de bidê za îstimal kir. Li wir de eyda îstimal kir mele mola. A îşte ji îşaretê bal wê ferqê bak. Çimkî za te dî îşaretê bal me got ref'e. Ref'a ayrî ye, tê cerre ayrî ye. Refa ayrî ye, cerre ayrî ye. Lê eyda ne were ye. Eyda mana ewd e, rucû e, veger e. Vegera wî tiştê berê ye. Û teqdîr. Ah. Ne? Yani cerre yucer. Tê mecrûr kir. Yani yucerru teqdîre. Yani yunwa cerruhu. Yani yuqedderu cerruhu. Mudafa taqdir ke da çi çetira kezay. Çünkü demir yücer raci belli ismi dibe. İsm nay teşbih kirin be i'rabi. Onun için be zu raf'i. Ew zu raf'i. Yücer ismu kedir raf'i. Teşbih ismi bi ismi çebu. لا مقوم بشارو له رفعه يجر O isim menkusa de. أو ها؟ أو يجر منقوصة زبر بعض منقوصة. تمام أو اسم. أو اسم منقوص Keza o zaman sanki ben guti bak kerraf'i na guti. يجر آه. كذا أيضا ولا كرفعنا o zaman kedir raf'i. Bak باعتبار جزء ورق Beliz. باعتبار Beliz. جزء ورق حركة زرعت يجر بكسرة منوية بكسراك ايه مقدر جبوشي دي بكسرة جرب كسرة دي تي انيس بلس دي كسرة بله أمانة ايه معرب معرب مبنية تنفي استعمال بله بلس ولا بديش وبتيجي Beliz. أو جمع قولي ثقل الكسرة على الياء أنا جبو خاطر كسرة بس الياء سكن جران وكسي حركة درخها الزاوية بلس إيجاد به ولو قدمه على المقصور كان أولى لكان أولى لا خسكا هبان أو هي خسكا ولا لكان أولى Cevap Allah Allah hasret. هذه شخص زاني مقصد كا إيكو دبب نحس بله اكسسوار جرا وعني معناه ده إفادة ما نبدأ قوة 44 شرح كانه يعني Ne güzel. اگر تقدیم منقوص کلاسه مقصوره او چطور چونکی منقوص دبه شرف لیتره علت علت قال في شرح الهادي شرح هادي ده تمام بلس قوتي كتابة كمان ندي يعني الشخص هو كتابة علت قوتي لأنه أقرب إلى العربي وجبو خاطرك أو دها نيزكتري معربي كان أو نيزكتري معرب معربي شو نيزكتري Bir ها؟ بلس وقينا مجاز جو اسمه اي والله قول لي دخولي بعد الحركات علي الظهور yani. اه ليش بكون داخل بحركات حركات بلس سريع وري بلس. انا اظن نسبه بله اجا اجا بيتم نزيكي معربة تمام حركات أقرب المعرب العصري yani beşimez. تمام بلس تمام معربة حركات نزيكي انا عندنا بعض حركات تنا موجود كيفاش ردك انت باش آه. قول ما بعث تقطيع عربي وزمان زن او لا كان اه عيني وكف كري راسته شي قول ما اولى لمثلا يعني راسته اعراب كل مقدم راسته ولا المقصود هرس حركه ولا بله إيه باش اه تقريبا مقصود بلس بله عين وكريه بلس وكف بله او شوف بلس بني راسته بلس. عينا ولا فرع ليس في الأسماء المعربة اسم وآخرها آخره واو قبلها الضم بله باشياوي واو وآخره الضمة بله إلا الأسماء الستة حالة الرفع هذه كان بلس هذا كي سعد الدين ده ها قمندو سمندو دقو بله هنكي إذا كان جواب جدا قلت يا معرب يعني ما عجمية أسماء عجمية أم بد أسماء عربية عربية إيكو جغيري أسماء ستة بله وآخره وان واو وبني وان بالضمة تنن بله بلس أوجد حالة رفع إذا تريد مجبور بقيمة دبري شنكي بحالة ده معلوم بله أليف أويا ياخذ ده بدي باشقة حركة درومة تجي كشات نجيبن. Bele. İ'rabê din tê de têne meydanê. Bele. Evî berda. Bele. Ha. İca tine di nava esmayê mu'rab de tu ismekî pey were ew jî aniye ha. İsmun nekire aniye. Bele. Yani wek qet'î dibêje ha. Qet tu ismekî tune. Bele. Qe araştırmış kirine. Eğer ku axirê wî waw be, di berî wê de damme be, illa tune illa el-esma'u sitte. Tu halet el-raf'i. Bele. He? Bele. أسماء الستة بحال رفع ده. Bele. ليس في الأسماء المعربة اسم آخر واو لازمة عن أكلمش جرك يصنع بيناك. إجاب له. لا واو لازمة تنسون جرك نبي بيش. تنش. اسم إجاب لك قال. اسم ليس. أبشو. Bele. وأي فعل آخر منه ألف أو واو أو ياء فمعتلا عرف. كيجا فعلا آخر جي ألف ب. Bele. ألف ب. يا واو ب. يا يا ب. أو يا هاني للجام نحوية جيرا بجنشي معتل. ليكو بيه هو ألف يا واو يا يه. Bele. هیچ جوان نابه آخری وی یک جوان نابه أو الجمع النحوية معتل. آخری Bele. Bele. لأنك مع الجمع صرفية نور ما كان أحد ما كان أحد أصول حرف. أي سريش. أي فعل ها مبتدأ. Bele. إجا بيانا إعرابها تقديري فعل ذات كده. أيو شرطية مبتدأ إذا هاتي إضافة كده بال فعل آخر مبتدأ نه ثانية لآخر منه ألف ألف خبر آخر Bele. آخر منه آخر جي ألف به ألف خبري ياجي ألف مبتدا ممكن ورجي Bele. آخر خبري جملة سرهبدو دبا خبري چه خبري أي. مبتداي أي. اي أول وأيو يكا إن شاء الله چه Bele. أيو شرطي كان تقدير كم كانت تامة زمان أو جملة دو خبر جملة جملة بخبر شكون كامل. لا خبري كامل لا خبر لا كانت تامة ناقصة قهر ناقصة. يعني ناقصة نخوشه تيجا كان آخر منه ألف وجاء ألفا دي على قابل ناقصة على لغات على لغات بيش. أو يا جدا بيش. يا بيجن برافو يعني المهم والله لغتي مشهورة منورة ليه؟ ووضعوا لبعض الأشخاص علم علم. دي وقت بارسل لغتين بني الربيع ولا أمجي يعني ورا لأنه وقت بارسل السكولي كان المهم والله لغتي مشهورة وكان كانت طبعا كان كان جملة سرها فاعل كان ابتدي أوكي خو ها فعل الشرط جاي جملة سرها بدو خبر جاي Ceyr. آخر منه أليف أبد وآخر شيء أليف نحو يرضى يرضى يرضي يرضو Bele. واو متطرف ما قبل غير ما قبل يرضي يمتع ما قبل فقبل ويرضى وتكاريش أول واجب هو القلب Bele. أليف هنا يعني واو متطرف واو واقع رابعة الفساح Bele. ما علتك حجاب دي بني بلتشنا لا يرضى أنا رضيت أستخدم وهي. بله واوية سعد الدين كنت تشتاش بير ذكري والله فدي دليل رضوان عين سعد الدين بيكم ده من اللي راستي نيزي بني سعد الدين وقتي برجع ها دول ده بدليل رضوان ها واوية مية Bele. آخر منه واو نحو يغزو أو آخر منه واو نحو يغزو يغزو. لما الواو الثقيلة مرجع تبو يغزو. أو آخر منه ياء آخر شيء ياء نحو يرمي يرميو. يرميو. لما الياء الثقيلة مرجع تبو يرمي. أو كسر أبيا فمعتلا عرف. فعرف معتلا. فسمي معتلا. هاتي ناس كريم بالمعتل. هاتي زانين بالمعتل. جرى تقول المعتل أما شيء مجبور ما يكي بيجي تدي أكن نقول أنا عند المحاكي أما ما قلت ما كان أحد أصولي حرف علته. ولا بلس. تيجي آخر شيء. آخر شيء وقال من عند النحاة. لجب نحوية أف. وأي فعل آخر منه ألف أو واو أو ياء فمعتلا عرف قال من ألف علم معتلا. يجب ضمن خدام معنا سمية معتلا. تضمين ضمن خدام معنا سمية. إيه؟ فالألف انوي فيه. فالألف انوي فيه. إن شاء الله تشيبو؟ بلس. حتشيكا ألف حتشيكا ألف بلس. انوي فيه. هذا قال. يعني باب الشيء باب اشتغال. قبيلة زيدا مررت به. زيدا بلي بلي زيدا مررت به. تشا مقدر بك فعلك متعدي. بلس. بنفسه جاوزت. البردة ذي فالألفا إنوي فيه. كي واجبا نسبة منها. ذي بينج أو كانت تدا يعني اشتغال. يك هلا ناي حساب شار بخصوص يجيك بتشتي ولا فعل أمري ولا. مختار. وجه مختار قالت بي إنوي فيه في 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 فيه ها شنو؟ وقت بيجي أقصد. شكي فعلك نازل أقصد. فعلك كيكو معناه مناسب. تبكي ألفات تبكي مفعول جاء. بلس. باب اشتغالي. وهو أن يتقدم اسمه ويتأخر عنه فعله عامل في ضميره ويكون ذلك الفعل بحيث لو فرغ من ذلك المعمول وسلط على الأول لا نصبه لا نصبه. تمام؟ ليه؟ إن مضمر اسم سابق فعلا شغل هو بلفظه أو المعنى. أو يشوف إنوي فيه يعني قدر فيه غير الجزمي. مش غير الجزمي. الجزمة ده ويها حذفه. جزمة وحذفة واوية يا حذفة لا عليك. جيبوا إن شاء الله. غير الجزمي. وكتير غير الجزمي وهو الرفع والنسب. يكون رفعة ونسبة. بلس. رفعة ونسبة. ونسبة. لأن شما هو الرفع والنسب شارعي في غير الجزم عامة. بلس. ها؟ بلس. عامة غير الرفع الجزم النسبي كم نفي؟ آخر إن سواه أي غير الاسم. إذا دمرنا إيكو مجموع ما تخصيص. بلس. بوشي إبراد بغيره. بلس. ها؟ رفع ونسبة. شو ماجي؟ دودات هذه غير رفع غير جزمك ورفع ونسبة. مقدر بك يعني قبل حركة الخنا كمان ولا لما تقدم. يقول تعذر تحريك ألف. تعذر تحريك ألف. يعني تعبير من ألف قبول حركة. إذا هو مجرد بيان معلنة هو الرفع والنسب. مثلا الفعل ظهر سيطان يقول المجد تديتن. إيه بس باعتباره وغير عموم بخوازه يعني. عموم بخوازه. وبربنا واقعي. يعني بامن يخسر. وأبدي. يبقى أكرم. بابا أكرم أبدا يبدي. Ji tubdiyem bîna. Beles. Beles. Tê hetba muzari'etê me jê hez dikin. Ma badê hetba muzari'etê tu ebdiyem bîna. Beles. Tê hetba muzari'etê me jê ma badê hetba muzari'etê ku hemza muteharikke. Me kitab pê kir. Axir ge em ser muzari'e Hasba lam fi'li ku ebdi. Beles. Beles. Tamam? Beles. Mana ebdi çi ye? Ey azhir. İzhar. Beles. Ey beda zahir. Yebdu yazhar. Det izhar bike نصب ما آخره واو نصب وان فعله Beles. وآخره وان واو. واو ببناء يا عزيز بلس. وقتي كيدعو يدعو. يدعو يدعوه Beles. لما الواو الثقيلة ما جحد ليه لن أشقاوي بيجي حضوات بيجي لن يدعو مثلا باش طالب رسالتي وما آخره ياون ويبقى آخره يبنى Beles. يعني أبشر بالنسبة الظاهر نحو يرمي جيبوشي قالت لي ما تحرك Beles. جيبو قالت تقدر باص نسبة سلبوية ها ها خفيفة ما بس. خفيفة لو ما سل واوية لحالة نسبة للظاهر Beles. مثالاوي كلن يدعو وكما جاءت لن ندعو من دونه أحدا بلس. في آيات لن ندعو Beles. ولن يرمي في بظهور نسبة لسن بلس. آية برات Beles. أو شو روحات يا كده Beles. إجا والرفع فيهما انوي يعني انوي الرفع Beles. انوي الرفع قدر الرفع فيهما أي فيما كيدعو ويرمي حجيبي ماي هو كيدعو يرمي ويدعو. Beles. لأنه مقدر Beles. رفع واندا مقدر جبوشي Beles. يعني إظهار نحكي Beles. قولي ثقله عليهما جبو جرانيا Selam. أه جرانيا رفعي لسرشي لسرواوي ورسل Beles. لثقله عليهما لسر واو ورسل من هذا من داجي قال الذي الظاهر أول دليل عليهما راجعي ببال يدعو ويرمي Beles. Beles. حالتي لا سيدعو ويرمي ها ضمير راجع واو يدعو Beles. Beles. واو Yew. اه اذا نبكي دبش اللي او تشتكو يبقى جزئي الكل. اها يعني انا جزء كلمه Beles. إيه، مجاز بلس. او تشتكو منسوب البعض جزء بعض بالنسبه كي بعض نسبة معرفة الجزء إلى كل. آه. بعض مجازي مرسل Beles. لثقل عليه كزيد يدعو زيد يدعو ويرمي Beles. يدعو يدعو يرمي يرمي يرمي. جملة خبرية Beles. إجا واحذف زي ما بقول حالة جزمية آيلية دعوة Beles. ولا غير الجزمي Beles. أو شواية بو واحذف حالة كونك جازم زاني حالة كونك مقدر لكنا بلكي يكي ذنبكنا وجازما مفعول يعزف دبوك أول ما هاني بهذا Beles. عجب حالة كونك إشارة كر وجازما حالش فعله تحذف هي مفعول يحذف معي Beles. تحذف بك حال كونك جازما للأفعال المعتلة جاء أفعالي معتلة من ركالة لما أجي إشارة كنت أقول لي أفعال المعتلة وأف ثلاثهن مفعول يحذف نه جازمة Beles. نه Cazime. أجل بيا متعلق مقدر نكنا بلكي يك وهم بكنا احذفوا جازما مفعولين. ها هدت التنازع ثلاثة لأنه ولا في معنا يعني احذف ثلاثهن حال كونك جازما وافعال هسه فعلك بس الف واو ي. Beles. Oldu mu? Cazimen ha. Çünkü nasiben ben ha. Heh. Dediyse verilen tarda. De îja hedim biker thelathehunne. Her sêya jî kanê. Her sêya jî. İnşallah çêbû. Her sêya jî. Yani hem elif, hem wawê, hem ya. Halê cezmê. بله. بس البند ده ثلاثة إضافة الصفة إلى الموصوف شيء. من إضافة الصفة إلى الموصوف. إنما جاز حذف الآخر في الجزم وليس علامة. بس قال الحروف الثلاثة تقول آه حروفهن ضمير. تعبير داش بيش والله ضمير. أو هرسي كسسي. واني كسسي. بس أنا ببيش ضمير ند بس صفة ند موصوف عادي برا إضافة بيانية. يا دويش خبر دوكي. أو كده موصوف. هم بقي إضافة بيانية لا شيء ترى. أو ثلاثة فهم خونه. من مخالفة قاعدة شنو؟ لازمة بويس. أول. أروني. كلام يخشى. يخشى. بل لازم داخل سركز نعم فعل. كلام يخشى ويرمي ويغزو. بدي لم سرواناني يجيبوك أو اعتباره سر نفسه يخشى. بله. تمام؟ يعني لم يرمي ولم يغزو. أقامي كنت أوهابكي دي أمر وتزارد معنا الشرطين هاي. بله. أجر شايت أوهاب ما أوهابك. فإن تحذف ها؟ فإن تحذف تقضي حكما لازما. إيوه جواب أمر بس. بله. التقضي يعني أوجب حذف الأمر يعني تقضي. يعطى حكم المثال. هذه تقضي. من داجي ها. والثاني. الثاني تقضي. أمشي جا جزمة ويجي نوى كائد. بله. لا بجازم هذا. بلكي الجواب عن بريدك شيء. تقضي أي تحكم تحكم تحكم. بله. أ حكما لازما. أذكر تفسير تقضي كل تحكم إشارة كل حكما مفعول مطلقا في المذهب الصح. بله. جبونا تقدير. أري تقضي تحكم حكما لازم مو مفعول مطلق. ليش قبل قعدت جلوسا جلست قعودا. أمام بصري ورد كوفي ورنابج كوفي دبن مثلا حكما مفعول مطلق فعلك محذوف. بله. لفظي وي. مش تحكم. تقضي وتحكم حكما لازم. هاي جملة سنهبدو. جملة سنهبدو. إذا تكتشي مفعول جبونا تقضي. بله. وقد تحذف لازم حكمك لازم وجه حكمك لازم بله. دورة قاعدة تورك حال الجسم هسه حذف. ممكن تعطيه كمان تؤديه ودير حكمها ما محكوم به تهويل شو خدي أوجي وري شغل بيشيدا الله نقضي بهبات واضح. عليه لسلوى صباني وانا وقت بالا من كنت تفسير كم تؤدي تؤدي حكم وشغل شو ولا شو به. اللهم إذا دي صار كيما مفعول مطلق شبيه على كي درة يعني تؤدي المعنى تؤدي الوظيفة وتحكم حكما جائز يعني تعتف كي جمسة أو جو الله من مفعول تؤدي حزم كي ويكي جملة كي ياجي كي مفعول به. وقد تحذف في غير الجزم ما صعب دين جا ما تب نيفه درزائيلو تب بله. اما هم نيفه درزائيلو زيادة سعد الدين صح. وقد تحذف في غير الجسم نتيحة حتى غير الله مش زود. بله. ما كيف نحو سندعو الزبانية oldu mu bu? سندعو الزبانية سندعو ها لما قال قال أبكي قلنا للاستعارة حذفها يجي مجاز حذفها مجاز. مجاز والليل إذا يسري يسري والليل إذا يسري مجاز دو مجاز تومونة لك أو جبر سندعو يعني بواقعي سند إذا هنكاجي قوتيه كجبو واو ساكنة راستي ألف لام أبيه. Javîsta kirin. Bele. Loma hatiye hezf kirin. Herkî na. Mesela ne. Lê ez tê sened'u. Sened'u. Bele. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. هذه اللي شوف إذا سؤالك. والليل إذا يسري ما دام قال عليكم يا أولا ذيك وقتكم أولا. إيه. هذا بيجي نبيجي ما سري سكري. Bele. حتى متعلق. ها؟ حتى متعلق. اه بالله باش. Bu mantık. والليل إذا يسري. Cazım tüm dersleri. Buna rağmen yetkiye hazır. Ne diyeceğiz? Mesela دوزلا تشوزا وبيت وأسترين وتدلك وتبيتي تدلك ما بوجانا غير جازمت شي حصل أو نمو بس. أو نجمو يا نخي لازم من أو يا الرباش جواب هاي حتى تخصيص كبر يعني متكي مر ناجع السهل نقطة وجه. يعني إني وزنه بلي. أو يا يك أو جنا قرأت شاكي أو جنا قرأت شاكي المسبوق أو جي آسر غير آسر راس علتك يجي أو وجان إتج إيه والعمل شيتل لبل نأوش راس قال بيش بخاطري تبي أو كان نايت وصل رؤوس الآية يعني والفجر والليل ولا عشر والليل إذا يسر متبادل أما لا. إذا شرطي مع إني قريت بغير مزوكي. لا لا. تجمع قسم. لا. خمس جواب جواب. لا. ليش طارت؟ وشايدك به ونشكي مناقشة.